ንኪዩ እግዚአብሔር ይባርክኩም ናብሎም ማዓልቲ ትምርትና ክንመጽእ ኢና እግዚአብሔር መስገን ናብ ትምርትና ክንሐልፍ ናይሎም ማዓልቲ ምህሮና ንሻሙና ጊዜ ዝቐጽል ዘሎ ብዩቲዩብ ንመሓላለፍ ናባኹም ከዓ ሸዋ ዓሻድሻይ ማለት ተቆሪፅ ስለዝኣቱ ተሰሪሑ ስለዝኣቱ ብዩቲዩብ ዋዳማይ ላይፍ ኣትና ነርና ዩቲዩብ እግዚአብሔር ሰመስገነ ይኹን ሎም ማዓልቲ ኩሉ ሰብ ክሰምዖ ዘሎ መልእኽቲ እግዚአብሔር ሰመስገነ ይኹን ንምንታይ ና ኩሉ ሰብ ክሰምዖ ዘሎ መልእኽቲ ኢልና ቅዱሳን ኩሉ ሰብ ክሰምዖ ዘሎ መልእኽቲ ዝበሃል ኩሉ ናይ ሃገር ጉዳይ ሰብ ክሰምዕ ደሊ እዩ ብዛዕባ እዚ ኮሮና ከመይ ትሪት ከም ትገብሮ ወይ ድማ ድሞቱ ሰባት ሒደት ምዃኖም ሕድር ሕማም ተደፂ ሕማም ሰባት ደሓን ምዃኖም ሰብ ናይ ምቕታል ተኽእሉ ካብ 0.05% ጥራይ ምዃኑ ተኻልእ ከዓ ሕማም ውሽጣዊ ተፀኒሑ ጥራይ ንክሱን ግዜ ኢሎም ከምኡ ክገብሩ ከለዉ እንታይ ኢና ንብል ንሕና እያ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን እንታይ እዩ ኣይከውን እዩ እሱ ኮነንቲ ክስማዕ ዘሎ መልእኽቲ ክስማዕ ዘለዎ መልእኽቲ እዚ እዩ እቲ ናይ ብክርስቶስ ትብስራት ማለት እዩ ክስማዕ ዘሎ ይኖው መርገም ኣይኮነን ክስማዕ ዘሎ ሓዘን ኣይኮነን ክስማዕ ዘሎ ውርደትን ውድቀትን ኣይኮነን ክስማዕ ዘሎ ብስራት እዩ ወንጀል ዘይኮነ ወንጌል እዩ ስለዚ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ እቲ ክስማዕ ዘሎ መልእኽቲ ኢልና ዘለና ፍቅድ 4 በፂሕና ኣለና ኣብኡ ክንረአየና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ታንክ ዩ ከምቲ ብፍቕሪ ኣብ ቅድሚኡ ቅዱሳንን መንቀብ ዘይብሎም ምእንቲ ክንከውን ቅድሚ ስራት ዓለም ብኡ ዝሓርየና ኖም መዓልቲ ምናልባት ንገለገሊኹም ክብድ ክብድ ዝበለ ዘረባ ስለዝዛረብ ፔይ ኣቴንሽን ኣሰማምዓኹም ፅቡቅ ጌርኩም ስምዑን እየ ብቐዳማ ይብሎም ነረ ሰምዕ ዘላቶ እዝሚ ይስማዕ ክብል ከሎ ጎይታ የሱስ ወይ ድማ ዮሃንስ ሰምዕ ዘላቶ እዝሚ ይስማዕ ክብል ከሎ ኣብ ዮሃንስ እዝኒ የብልና እንድዩ ብሎም ነረ ሱዳዛ ፃሕሊ ከማን እዝኒ ኣለዋ እኳ ፃሕሊ እዝኒ ኣለዋ ያው እግዚኣብሔር እዝኒ ኣለዋ ፃሕሊ ዓድና ሰርሕዋ ከሎ ፃሕሊ እዮም ሰርሕዋ ምስ እዝና እዮም ሰርሕዋ የግዳ ኣይሰምዕን እያ ስለዚ እግዚኣብሔር እዝኒ ዘለዎ እቲ መልእኽቲ ንማሕበራ ዝበሃል ዘሎ ይስማዕ ክብል ከሎ እዚ ኮነን ማለት እዩ እቲ ውሽጢ እዩ ፅን ምባል እዩ ምቕላብ እዩ ደስምዕ ማለት እዩ ሎም መዓልቲ ኣብ ኤፌሶን 1:4 እንታያ ትብል ደላ ከምቲ ብፍቕሪ ካብ ፍቕሩ ተላዕለ ኣብ ቅድሚኡ ድብል ቃል ርኢናዮ ቅዱሳንን መንቀብ ዘይብሎምን ምእንቲ ክንከውን መዓስ ቅድሚ ስራት ዓለም ዝሓርየና ኢልና ቅዱሳን ክንከውንስ ቅድሚ ስራት ዓለም ሓሪድና ትብል ቃል ሎም ምሸት ክንሪኣ ኢና እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ዩ ኣር ብለስድ ታንክ ዩ ብዙሓት ሰባት ንሓጢኣት ከም ነተባብዕ ንሓጢኣት ላይሰንስ ከም ንህብ ፀጋ ንሓጢኣት ፃውዒት ከም ዝገብር ገይሮም ከቕርቡን ክዛረቡ ሰሚዕናዮም እኳ እተኾንና ትኽክል የለዉ ንበል ምክንያቱ እንታይ ኢና ንምሃርሎም መዓልቲ ቅዱሳን ንምዃን ተፀዊዕና ዝብል እንታይ ማለት እዩ መጀመርያ ክንፈልጦ ዝግባአና ነጥቢ ቅድስና እንታይ ማለት እዩ ዋዲ ምን ሆሊነስ ቅድስና ብሃይማኖት መንፅር ብዛዓበናዮ ምርዳእ ብሸምደድናዮ ክንሪኦ ይግባአን እዩ ካብ ቃል ኣምላኽ ክንሪኦ ኣለና ቅድስና እንታይ ማለት እዩ ቅድስና ኣብቲ በኽሪ ፅሑፋት ናይ ኢብራይስጢ ብሉይ ኪዳን ተርእናያ ቃዶሽ እዩ ዝብሎ ካዶሽ ወይ ከዓ ቃዶሽ ይብሎ እዚ እንታይ ማለት ምቁራፅ ማለት እዩ ወይ ድማ ምቁራፅ እዮም ዝብልዋ ምስኣ ተርጊምናቱ ናይ እንግሊሽ ሴት ኣፓርት ወይ ድማ ምፍላይ ማለት እዩ ቅድስና ማለት ምፍላይ ማለት እዩ ቨሪ ሲሪየስ ኣብዚኣ ዝተውዕሉ ቅድስና ምፍላዩ ክንብል ከለና ብጣዕሚ ዝተውዕሉ ካብ ሓጢኣት ምፍላይ እዩ ዝብሉን ኣለው ንሓጢኣት ምፍላይ እዩ ዝብሉን ኣለው ካበይ መፅኡ ዛጊታ ይበፃሕክዎን ካብ ሓጢኣት ድብል የለን ሓጢኣት ምፍላጥ የለ ምክንያቱ እዛ ቅድስና ትብል ዓለም ከይመፀት ኮላ እያ ነራ ሓጢኣት ኣይመፀን ሰይጣን ኣይመፀን ከሎ 10 ነገር ቅዱሳት ተባሂሎም ኣለው እዚኦም ምስ ሓጢኣት ዋላ ሓንቲ ሕብረት ከም ዘይብሎም በብሓደ ክንርኢና ማለት እዩ መጀመርያ ቅዱስ ተባሃለ ባዕሉ እግዚኣብሔር ቀዳማይ ሳሙኤል 2:2 እንታይ ኢላ ኣላሃና ከም እግዚኣብሔር ዝበለ ቅዱስ የለን ንእግዚኣብሔር ከምልኽዎ ከለዉ ኣብ ሰማይ ዘለዉ ፍጥረት ብምሉኦም ኮነ ኣብ ግኡዝ ዓለም ዘለዉ ደቂ ሰባት ፍጥረቱን ከምኡ ቅዱስ ቅዱስ ኢኻ እግዚኣብሔር እዮም ዝብልዎ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት እሳያስ 6:1-6
تم كروبيلات عميلهم قدوس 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 يكزياب يريد رأي أوهان إسراء بعي مراف تم إسلام أربعتين شما قلتات تم إسلام أربعتين شما قلتات التم أود اللوخ أبو ملؤم قدوسان لهم دلون تايب نيرهم قدوس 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 يلوم إزي قبعة كاي خلو خلوهم درأي أكزياب يريد قدوس أما أكزياب يريد قدوس يمالسي سلزي حسو ديو سلزي حمد ديو سلزي زم ديو سلزي سرق ديو كوم أودي تقدسنا كوم أودي تقدسنا إجزي أبير قدس يبلنا الله كاب حتى أتفلاي تقولين قدسنا أمو إجزي أبير كاب على حصو تجعل جيل الله ما أسرت نيرو خل بدنا أمو إجزي أبير كاب زم تجعل جيل خل بدنا بتعمي دحزن نقدسنا أبايت أم تيم أتكبر تزوم تو قدسنا سيلوم غاها كاب حتى أتفلاي أمو حتى كا خانة تبقي حتى كا أب قرب بيتنا نيروم حد أوان حد علماوي دكم بتعمل زعليو سبيتهم بتعمل كنا خنو عراقنا يتفهمي لي تفعلوا أب تحبرت سب عراق يوم أزر عرب سب أيوم ما يسلام سب يوم بس حكبر لو ما فتي أب تدعوين له بس يوم سب أيام قدوس علماوي يوم تقل الله حلنا يوم دعمنا بحلنا خايمنا قدوس يوم زي أم قدوس تخن بلوم نخيلنا نزي أم قدوس تخن بلوم نخيلنا أي فال كدسنا أنت يخن موتينا أي فال أي نبلوم إذا كدسنا بتعم أدب مخان أي كونا كدسنا أدب مخان كدسنا زي محساو كدسنا زي محماي كدسنا زي مزماو كدسنا زي مسراق كومي كونا كدسنا كومي كونا موجزي أبير قدوس تباهلو كوبلوك مالو تاكني بالله زعباتي كالا أي كم تسألكم ماتيوس حمشي مرا بيت مقدس قدستي أتباهلا بإيد موسى تسرحت بيت مقدس مالت أبزد ساعت إسران حموشين تسرحا كم تابل على درا أخياب كرنا بقو كم أغير كسرحة تبعلي بيت مقدس واتي كل دنكوان من رخاب دنكوان من رخاب دحار بيت مقدس بسلو من تسرحا أزي آخر قدستي أزبل ناس أنت يا فليتي أين أنا بالزلنا مبر كاب حتى تجلى جل مالدي كوموديو قدستي أنا بلا زلنا سي كاب حتى أدى تجلى جلا أي تحسني يا مالديو أي سرقني يا مالديو تبيت مقدس آمان سأي حسي سرق كوم مالدي هو ديو بلو كويت إنزل زارا بدلنا نزبيت مقدس كه هو ديو بلي ناقزي تاين بلا زلنا قدوسين بلا زلنا what the problem أنت أيدا أمو تكمل بتعم سمعني بتعم سمعني بزيعة اشي انت تقول اذا بيت مقدس سلومون ناي سلوم بيت مقدس انت ادنا لنا امان قدس تبعيلي بيت مقدس تاكو يندا قدس تبعيلي انت تاكو ينو قدس تبعيلي اشي نخيت يورساليم كتما يرساليم كأن رأي ما تيوس حامشا مراف قدستي لوا دقنا كتما تعبى أملاك قدستي أي لوا قدستي يرساليم يرساليم زاني فلت يرساليم مالتي ما نقوم بطواتي لكم حسوم على دك إسرائيل ترر تقصات تبه على دك إسرائيل ترر تقصات كفو عصبات نغرسوس ما تعرش حليفهم ذهبوه أما تايد أكزي أبير قدستي لوا يرساليم كحجي توما أمان أيزم مون دخنو أيسرقوني حسوا إن توما أمان نابين خيدالنا رأيو تايب لك الله خذ أبير نمتاكل استباعي لما لسالي بيت مقدس نمتاكل استباعي لما لسالي يور سالم كتخوين قد استباعي لما لسالي حراي كالك قد استباعي لتك كرنشيون حانتو قوبوية كابتن أبزورا يور سالم دلو أبزحات قوبوتات وزحات أخرانات حانتي كرنت يوم تبعال قدسي لوا سخا زي أبير فليتي لوا سيتا بارت جيروا دوري سحب كالي مالتي أمون تايد أزاقو بوزي أخا حمدان سانا أمانان كاب حج حت أتين قبرنا لم أفهم عاتيم دخونو ويتفلي كابا تخدنهم دخونو ويسامو ركيدهم تسيمهم دخونو تايد أزي نمو تايد قدس تبعيلا ما تشم قل حساب نوصد نهلو تسفى قبر
قطر حدا اغزابير نمتاي قدس تبايل يملسلي ورحه خيمصه كوخوب كيمصه ملائخ خيلو قدس تبايل كيلو ملائخ بينو خلو مو خاب حطيات حطيات ديلشعو شيطان كمان دي ورد اي ودقه ام حطيات كيلو قدس كاتو على املاق قدسنا خلت كون الله انت اذا قدسنا خن موصينا انت اذا قدسنا خن موصينا بشم قدسنا سبس كفاره راح يقول خوني الكاتوم تايكون القدس نغيد قدام اغزابير كلا بيت مقدس الا يرساليم لنا بيت مقدس لنا ربعي تايلنا لنا واتي كل كرن صيون لنا صباتي صباتي لذي اغزابير قدوس بيت مقدس قدوس يرساليم قدستي كرن صيون قدوس بيت مقدس لنا لنا اوكي حوم شي صحف لي ابذت ساعات ثالثه معرف موسى نا اغزابير باريا يغريتا غور لي زي زرار باز خزارو بولو ادوغ دحالفالو ابعر دحالفالو اباغي دحالفالو اطال دحالفالو شنتنن قلقلن دغي انس ندوالو بمولوسي او اي غواسن يرو موسى مالتي او اندا غواس يمتيس اذا زل خيا سفراس قدستي امو چا ما خوتيلو وأين السفرة زغنا جروكم صنعكو تاريخ زلوا سفرة أنا كله أنا الإنسات عطلو زموتو إنسات أزنور لكو يتغابي كم يجروك زي أبيهر كسع أما حوت أيو تباهيلوس كم بيت مقدس جيرت وعه كم يجرى قدس تباهيلا كم يجرى قدس تي تباهيلا نغيت شاد شايد مثلين شاوعي اتم لواويان دبحالو ابز 98 لواويان دك اسرائيل تررت خصاديم عمصنياتات يوم ناملخ دغيويوم كابزر ارونغ لواويان دبحالو قديس يوم الله القدسات يوم قدسات يوم امين نازلواويان كان نزم لواويان دبحالو مولو غزيوم هيوم كاتم 13 نغر اسرائيل لبينوم ناملخ تفلي سبات قدسان يوم يلو تاين بولم زيوم كاتنا ميديا اند لوا دك سريم تغالاغيلوم زموت ايسرحون حسوتا قاريصمو تررت خصادم بر كما أكلهم ديكون حو قاش حوي دومتو نخيد نغاتس اللي حريو نخيد نغاتس اللي حريو إسرائيل بعلاخ لطاعت عسر تشعاتي قدسوس بيلك إذير تارير كسار إسرائيل عمت أنيا أقوت كم اللي خدو عل نقزي أبير نحزنه نقوي تايس نروميان حليفو دهابه كساح جيني يسخو حدو عليه قدساني ميلك قدسي ميلك أبي علم ما تا أبي علم تاي ترى لك خبزي أنت تاي نرئي علنا خبزي هالرأين غاتل سنبت سنبتك قلوس يغلط عصر شو شي ما تيوس حمشي بعراف نسنبت كدي سواي لك أكزي أبير نسنبس كدي سواي أنت تاي رئي الله تاي مالت يا سنبت كاب حاتي أتفاليا شقاري ستن يا سنبت أنا أبو خدمت براذرز أن سيسترز أحواتين أحاتين زي أخو لكم ناقوي تاسبة قدس النام تحت أتكون المتحاز له ترقم قدس النام قدس النام مالت مفلاي ويفلوي مالتي أم بقى الرأيو أنت أر تعدى تسلم كاب كوني أنت أر نوح حاتير كاب كوني أنت أر قدمي دحريت كاب كوني أنت أر سمين دبوب كاب كوني أنت أر مسرق معراب كاب كوني أنت أر قدمي فلاي كاب متحووواس سيزناي قدس إن أنت أر تايو متحووواس حاتي أتاي كونن متحووواس تدابالغي أغزيابير أملاخن بقر فلويو قدس لزخوني ميت مقدس فليتي اللواويان قدسان يوم تونزولنا مولاهم قدسان يوم فليز بلا مالت يبقى نينا إعلامة كم يقر إزي النبلو زلنا نحر دائلنا حجي نافتة مرتنا خلمت بمولة أنزان تشعات عصر تدرأنا ين إكزي أبيرا اللوان سلزة حادة سب قدوس كني بلتد أخوينا فلوي كني بلتد أخوينا زمو دقاد فوي كونن سركي دقاد فوي كونن حسو دقاد فوي كونن ازي بگبر ايت گبر اكون كومو تدا اخون قبل كالخو
بدنبي بدنب حيوانة تنياتات قلو سبيت زيت مرعو خر خرسي نك اللهو بقى توبا إلوم سبيت تنكفون تبا هلوم عتر دول علك اللو عتر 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 بليعو قدام تصفر لك اللو كيد عدنا كاب سبيت تفليم كي تمرعو قدام صفرو مس سبيت يكونس مس انساتات حسوت يلن حاميت يلن أبطلو تالو قدوسات دي خاختو لهم نزيوم حج فليات كن لهم سنخل دو أشون كوي دو فقد فيس في كتب آتيها كتب مدر كتعرف تو عند الغاصل أفسر حكان أبت مرتهان أبقع زنان بزوح جيقات نفت سبسابات أمن تبع لنا إدلكم دلو إذا قدسنا خاصو نوت أي حج وطا كابز هدم وطينا لنا لهم معت إكزيت قدف I know وطينا قال يوم قدسي أنا قدسي ما قدسات كون اللي زبين وإبراهيم عسر تغنت بزي قدسنا حدنا أملاك ريك إلني كنت تقس معتنا خن وطينا قال لعلي دولار إنا كلمة طينا زي أقن حزولي لهم معالتي زي حزولي لهم معالتي Thank you بطعم حزوا زي قدسنا أوتينا يلينا خبسة قد مسرات علم كم تجمره نامناتنا نمسا نامناتنا نمسا طيب لنا الله قدمي مسرات علم قدسان غيرنا بلكان حاتيات دبهال ديل لخلو أدام كيمت أخلو التوم أبدك إيزا أتو إلو أمن فساو نقر أبنائك زي أمير أمروس أود دوز أتو زبون قدسات إلو شسي موامشو إذن درعان أيين رأيوان إكزي أمير قدس تبهالي بينو فليس نزخوني كاب كوموش كاب أستارتي كاب ملوخ كاب داغون حدي كاب كلو خاب كلو خاب كلو إكزي أمير فليس بلا أملاح كلاي بيت مقدس قدس تبعله تخوين ياتلكم اغزي ابير لزاتوا فلاي اتد الله تدغ ناتين قدس الله ولا حنتي تا بيت وش تلا بيت مقدس تبعال جن فلاي قدس تقدسان تبعال اب عامت كبر اغزي ابير رايا قدس تبعلت اغزي ابير لزرايا يورساليم انت هون قدس تخوين كي تتبايلا فليتي تبقتي تففتي حاتي عدي في تسامي الله هولي سبات خدوة مالتا يكونن كوم يكونن كوم يكونن حسومات نخرسوس حليهم زهبوا اللو واحج تاوينا قدس تخينا تلكم اقزي عبير كتما يسلي لصوع سلزا عرف الله امو تقول لقدسنا نبقام لها قتنا دادم تسألنا قدسنا نقزي عبير تبهي ليوخا تتحف قدسنا نسب كابسب نسب قدسنا نقزي عبيرات ملكا نمتا ما خرجت يوم كده أتلكاني أبزوري إيرساليم دلوا أخرانات أخرانات أنا دعرف كل سائله عارف الله زي أبيش لذي قدست تبعي لا قد أفوتي حسود قري في الكاتب واحد دقم ودلخة حميد قري في الكاتب واحد دقم ودلخة كي حسخة تعلك كي حمخة تعلك ها هولي قدس أمينة إذا ده أم خابين نامتنا كابي كابي نامتنا أنا كوساليت أتنيني رأيت قبل أم صار قريب نيري يعني يا زي أبيري نايسوني نايسوس قالوا ودي بكا كان كون دلو مسلز نور كنت قبل عم مسار بس يعني عم تقبل قد انا زمان نبز حب له ابني رمبر بكا بيت امنه تو ريسبكت نخبر لهم جين كومينا خنا ملك بلاك هذا اللي ابو كومينا خنا بالمالتي قدسنا مسبايكو قدسنا نغزابير تبعير قدسنا نغزابير نغزابير كل الرأي وانتن زي أبير بعرينا يبعلو ويلنا بيت مقدس لنا أصله زلوا يا قدس تباهلا يرسالهم أنا ختم عيلو عارف الله كرنت يومك أنا ترى الليل إذا نايدوك دبلنا عنتو ينهب عرنا يبقى عشان تنقل دلوا قدا كم يقرب زي أبير قدس تلوا تلك تايلوها أنا عارف الله ما تندك زي أبير ترى بحوك زي أبير بنبل بال قال قال ينو بنبل بال حو أنا ترى الليل ما يلوش أما خاوت سلا ترى أقول لك أوتوماتيك على قدس تقولنا ما تلا فأديس على تياسة حزب إغزيابير نقاح بكبر عيتي كبر سبكة جنو أخا يكون سب أسيرهم حزم ماكوا سمع أنا إغزيابير سلا ترى أخوي لبك أنا إغزيابير سلا ترى أخو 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 إزرا صح تبالا شوه كدي سيئلك هولي إتوات عيلك تبالكم
ሰንበተ ሰንበተ ኪዳንከ ሰንበት ሰንበተ ኪዳን ሰንበትከ ሆሊ ሰብ ይሰንበት ተቀዲሰ ያበቅ ሁሉ ሰብ ቅዱስ በጣም ነው ነው ኢሉ ሰንበት ኣነ ኢሉ እግዚኣብሔር ባዕለይ ብስራሐይ ስለ ዝዓረፍኩ ሸዓ መዓልቲ ኢሉ ቀዲሰ ያለኹ ኢሉ ቅዱስ ኮይና ኣነ ኣለዋ እሱ ኣለዋ ኩለን ረእይዎን እግዚኣብሔር በዓል ኣለዎ ቤት መቅደስ ኣነ ኣትያ ኢየሩሳሌም ከተማቲ ንጎ ስለተባህለት ከረንፅዮን ኣነ ስለተረኣኹላ ኣብዚ ከዓ ረእይዎ ሰንበት ኢሉ ኣነ ተዓሪፈላ ለዋውያን ከዳ ዘፃ 28 እግዚኣብሔር ፀውዖም ለዋውያን ኣነ ንዓይ ስለዝፈለኽዎ ኣነ ንዓይ ስለዝፈለኽዎ ኣነ ንዓይ ስለዝፈለኽዎ ኣነ ንዓይ ስለዝፈለኽዎ መንፈስ ቅዱስ ካብ ስላሴ ሓደ ኣካል ምዃን ንኣምን ኢና ኣይኮነን ኣብ ትንቢት እስያስ 3 እንታይ ድብሎ ቅዱስ መንፈሱ ንመንፈስ ቅዱስ እንታይ ኢልዎ ቅዱስ እዩ ተልካ መንፈሰይ ስለዝኾነ ናተይ መንፈስ ስለዝኾነ ካልእ እንታይ ርኢና ኣለና እስራኤላውያን እቶም ሕሱማት ተረፍቲ ክሳት ከመይ ኢልካ ቅዱሳት ኢልካዮም ኪዘፃኣት 19 ኣነ ፈለዮም የንዓይ ኣነ ፈለዮም የንዓይ ኣነ ፈለዮም የንዓይ ስለዚ እግዚኣብሔር ርኢናዮ ሓደ ንምፃእ ካልኣይ ቤት መቅደስ ርኢና እያ እግዚኣብሔር ስለዝኣተዋ ሳልሳይ ኢየሩሳሌም ርኢና እያ ከተማይ ስለዝበላ ራብዓይ ከረንፅዮን ርኢና እያ ኣነ ኣብኡ ስለዝዓረፍኩ ኢሉ ሓሙሻይ እታብ ምድረ በዳ ናይ ሙሴ ርኢና እያ ኣነ ስለተረኣኹላ ኢሉ ሻርሻይ ለዋውያን ርኢና እዮም ቅዱሳት እየ ኣነ ስለዝፈለኽዎም ኢሉ ሻዋዓይ ንመንፈሱ ባዕሉ ቅዱስ ዝበሎ መንፈስ ቅዱስ መንፈሰይ ስለዝኾነ ኢሉ ሻሙ ናይ እስራኤላውያን ተረርቲ ክሳት ናተይ ኣነ ስለፅዋዕኩም ቅዱሳት ኢሉ ከም እናበልና ንቐፅል ቅዱሳት ካብ 10ኹም ምንጭ መን ርኢናዮ ሕጂ ተቐድስና ናይ እግዚኣብሄር እያ ቁሩብ ሕጂ ወፂኹም ዶ ካብቲ ናይ ሃይማኖት ትምህርቲ ቁሩብ የስ የስ እንታይ ደም ቸርች ድብሉና እሱ ቅዱስ ሂወት ኣለዎ እሳብርኩስ ሂወት ኣለዎ እንዳበልኩ እዮም ጎጃጅሎሞ ክርኢና እሞቲ ኣነ ቅዱስ የቅዱሳትኩን ለይ ዝብሎ ኸንታ እዩ ኣነ ብቅድስና ፅድቅና ማእክልኩም ተመሊሰ ዳእታይ ማለት እዩ ክንመፁ ኢና ሰለስተ ዓይነት ቅድስና ከምዘሎ የኸርእደኒ ቆፅሪ ሓደ ግ እንታይ ይብላ ኣለኹ ቅድስና ምስ ኣምላኽ ተተሓሓዘት እያ ምስ ሓጢኣት ኣይኮነት ተተሓሒዛ ኣብዚኣ ወዲና ሕጂ ንምፃእ እዚ ካብ ኮነ እዚ ካብ ኮነ እቲ ናይ መጀመርያ ሰብ ኣዳም ኣዳም ኣብ ዘፍጥረት ሓደ ካብ 26 ክሳብ 28 እግዚኣብሔር ኢሉ ሰቦን ወድን ተማኺሩ ከም መልክዕና ካብ ሓደ ንላዕሊ ስለዝኾኑ ካብ ሓደ ንላዕሊ መልክዕና ሓደ ሰብ ኣይኮነን ካብ ሓደ ንላዕሊ እዩ ወይ ዘፍጥረት 324 ኣዳም ከም ሓደ ካባና ኮይኑ እዩ ካብ ሓደ ንላዕሊ እዩ ወይ ትምጥእስያስ 6 ካብ ሓደ ስጋዕ 6 መን ክለኣኸልና ካብ ሓደ ንላዕሊ እዩ ወይ ከዓ ዘፍጥረት 11 ሪኢኹም ንምድሪ ክንወርድ ሓብ ሓደ ንላዕሊ እዩ ስላሴ ኣብ ወልዲ መንፈስ ቅዱስ ኣይበል ብግልፂ እምበር ካብ ሓደ ንላዕሊ ብዙሕ እዋን ተዛሪቡሎ ማለት እዩ መጀመርያ ግዜ ማቴዎስ 28 እዩ ብስም ኣብ ወልዲ መንፈስ ቅዱስ ሓደ ኣምላኽ ዓይነት ብስም ኣቦን ወድን መንፈስ ቅዱስ ዝበል ሰለስተ ስለዝኾኑ በስማት ክበሃል ነይርዎ ግን ብስም ኢልዎ ሓደ ከዓ ከምዝኾኑ ምልክት ማለት ናብ ቶፒከይ ክምለስ ሕዙብ እዚኣ እግዚኣብሔር ኣምላኽ ንዕኡ እንታይ እሂብዎ ነይሩ ከመይ ገይሩ ቅዱስ ኢልዎ ነይሩ ንኣዳም እግዚኣብሔር ከመይ ገይሩ ንኣዳም ቅዱስ ኢልዎን ነይሩ ከመይ ገይሩ ከዳ ሓርኩስ ኮይኑ ኣዳም ናባና ምስ መፃና ክንታይ እዩ ትመልእኽቱ ሕጂ ክንመፅ እግዚኣብሔር ሰመስ ዝኸበርኩም ተኸታተልትና ምናልባት ሎም መዓልቲ ክርስቶስ የሱስ ከምቲ ህይወቱ ዝሃበኒ ህይወተይ ክቦ ደሊየ እሞ ናይ ንስሓ ጸሎት ክጽሊ ደሊየ እትብሎ እዚ ኣነ ዝብሎ ቓል ደድሕሪ ድግምናብ ቅድሚ ኣምላኽ ንቕረብ ጐይታ የሱስ የመስግነካ ኣሎ ቃልካ ክሰምዕ ግዜ ስለ ዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከም ዝሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጐይታ የሱስ ህይወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ብፀንሐ ቃል ጸጋ ክርስቶስ ከም እተሃነፅኩም ሙሉእ እምነት ኣሎና ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳትኮም ብምፅሓፍ
ناي مزقبة حبريتاك ترغبو وي ابتحت زولولي بمتقام تمرت مزحف كردوس كتمزقبو كم اتغلو اند حبرنا كمو دما عربن قدامن ناي قال عملاخ تنبيت من نقافن فوسن اقل كلوس لزولونا ابزاب سكرين زولو عدراشا غيركو باكال مزيحون كتكافلو بخبري نقدم كم اون بهواري حن الشمس تدالو مزحفتن سيديتاتن نمركاب بزاب سكرين زولو تليفون قطري ركبونا እዚ ናይ ጸጋ አገልግሎት ናብዙሓት መታን ክበጽ እጃምኩም በመርካት ተፋል እዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሺፕ ወይ ሐቢርኩም አየት መታን ክትኮኑ አብ kebronpartnership@gmail.com ብምጽሐፍ ወይ በዚ አብስክሪን ዘሎ ቴሌፎን ለኸቡና ንስኻትኩም ብሩኻት ይሁን።